صغریٰ۔ جی، جی۔ او صغریٰ۔ جی۔ صغریٰ، میݙی طبیعت خراب تھئی ودی ہے۔ اچھا۔ کوئی ٹکر شکر دا کائنوی کیتا؟ کائنا۔ مرے، میکوں بکھا مریندی کیا، میں چنڳی ذال گھدی ہے۔ میں آکھیا میں ذال گھنساں، کوئی ٹائم تے ٹکر ملسی۔ ٹکر تے میں تیکوں پکا ݙیواں ہا۔ پر کیلے پکیسیں، جیلے میݙا بکھ کنوں ساہ نکل ویسی۔ پر تیکوں پتہ ہے میݙی طبیعت خراب تھئی کھڑی ہے۔ کیا تھی ڳئے؟ درد، بخار، چکر آ۔ ہائے ہائے، میݙی سوہݨی ذال ہے، کوئی کشا نہ تھیوے، میں تیکوں لوندی ہے سکدے نہ سخی سرور چوں منت منگ تے گھدے وی۔ توں سم، سم، سم۔ ٹکر دی خیر ہے، میں بکھا ودا رہساں، میں ہوٹل توں گھن تے کھاؤساں۔ کیا تھی ڳئے؟ بس ایویں طبیعت خراب ہئی۔ اچھا۔ پہلو دھاندی ہوندے نا، پتہ نہیں کیا تھیا۔ توں دھاندی کیوں ہئیں؟ جڑی بݨی نہ کر۔ کیوں؟ جڑدی بݨدی میݙی اکھیں اچ لڳدی ٻیٹھی۔ میݙی حالی طبیعت خراب ہے، میں سویرے پکا ݙیساں۔ سویرے پکا ݙیساں، اڄ میں ہمسائیں دے گھر ونڄاں۔ اچھا، کم کرݨ والے پئن۔ ہاں، کم کرݨ والے پئن، تیکوں بخار تھیا کھڑے۔ بھالا میں آپ کر گھنساں، میکوں ݙس کیڑھا کم کرݨے۔ ہاں۔ ٹھیک ہے۔ توں ایݙی سوہݨی ہے، دھپ تے کم کریسیں، کالی تھی ویسیں۔ لوک میکوں حالی پورے علاقے اچ میݙا ناں تھیا کھڑے، آہدن وسایا مکھݨ والی کار ذال گھن ہے سوہݨی۔ ایں پھوت تے میں مویا وداں۔ گھر بھاویں توں میکوں ساری رات ستی پئی راہندی، میکوں بیڈ تے نہیں میں ٻاہوݨ ݙیندی۔ بھاویں میکوں ٹکر نہیں میں پکا ݙیندی، ٻاہروں علاقے اچ ناں تھیا کھڑے میݙا۔ کم اے ہے نا، برتن دھووݨے، ٻہاری لاوݨی ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ ٻہاری ݙیناں میں، پچھے تھاں دھویناں، توں او تک ذرا سکون کر، کوئی گولی شولی کھا ہے۔ ہاں، دوائی گھن آ ݙیواں ڈاکٹر کول۔ پیناڈول دیاں گولیاں پئن، ڈاکٹر ایں ٹائم مغرب the time تھی ڳئے، ڈاکٹر اٹھی ڳئے، توں سکون کر ہے۔ ہاں۔ میں ٻہاری ݙے ݙیناں۔ ہاں، صاف کر تے ݙیویں۔ وسایا رل ڳئی ذال گھن تے، توں تاں کوئی شوق قابل سوہݨیاں رناں پرنی جا۔ اڄ وسایا رن پرنی، علاقے اچ ناں نکھتے، رن مرید بݨ ڳئی۔ لوکیں کوں آہداں وے، لوکیں کوں آہداں وے، میری رنیں کوں قبضے اچ رکھو۔ آپ ہݨ رن مرید بݨی ودی، ہݨ کوئی گھر اچ آ اک تیرا پیار مینوں ملیا، میں دنیا تے ہور کی لیݨا۔ صغریٰ۔ جی، جی۔ علاقے اچ ناں ہی میݙا۔ کیویں؟ پورے علاقے تیݙے جئی سوہݨی ذال کہیں دی کائنی۔ اچھا۔ ہاں، نوکری میں ہی ڳالھوں تیݙی کریندا کھڑاں۔ متاں کہیں خیال اچ آوے ٻیلی وسایا میݙے کولوں ݙریا ودے۔ میں آہدا ٻیلی میݙی ذال سوہݨی ہے، چلو علاقے اچ ناں ہے، ہر کوئی آہدن وسایا چندریں سوہݨی ذال پرنی ڳئے۔ اچھا۔ میں ہی پھوت اچ مویا وداں۔ صغریٰ تھاں ڳئے نی دھوئی جوڑ۔ ٹھیک ہے نا؟ اچھا۔ تھاں دھوئی ڳئے۔ تھاں میں کہ دھوئی ڳئے۔ اچھا۔ ہاں۔ اے ڳئے نی تھاں دھوئیج۔ صغریٰ۔ جی، جی۔ تھاں ڳئے نی دھوئیج، ٻہاریاں ݙیویج ڳئے۔ اچھا۔ ہݨ سوہݨے سوہݨے ہتھیں دی روٹی کھوا، میکوں قسم نال بکھ لڳی ودی ہے، بڑے زور دی۔ روٹی کھویندی آں، ذرا میݙی لتاں گھٹ چا۔ کیا ہے؟ لتاں گھٹ چا۔ گولیاں کھادی نی، آرام کائنی آیا۔ اڄݨ بخار ہے، چیک کر۔ میݙے ہتھ خراب ہن، تیݙے چٹیاں چٹیاں ٻانہیں خراب تھی ویسن۔ تے سویرے شہر اچ ڄلساں ونگاں پواؤساں۔ ہاں۔ میݙی ذال دے ہتھ ٻٹے نہ ودے ہوون۔ ہاں۔ اچھا، اُتے کر پچھے گھٹاں تیکوں۔ ہاں۔ ہائے، رن مرید ہاسے کائنا، رن مرید بݨ ڳیوسے۔ اوئے ہوئے۔ وسایا توں کتنا چنڳا ہے وے۔ توں سوہݨی ہئیں تاں میں تیݙے حسن دے پچھوں مویا وداں۔ اچھا۔ ہاں، بھاویں جو ساری رات میکوں کھٹڑے تے سملیندی، آپ بیڈ تے ستی پئی راہندی۔ کیا ہے، سر درد ہے؟ ہاں۔ سر درد ہے، میں صدقے ونڄاں، میری ذال کوں نظر لڳ ڳئی، علاقے سارے جتھوں ٹپدا، وسایا اساں سݨیے تیری ذال سوہݨی ہے۔ جیڑھا وسایا اساں سوہݨی، تیݙی ذال سوہݨی ہے، میں کہ مرو کھسیندو کیا میݙے کنے؟ اڑی نذر۔ جی ہا۔ میں جوں ہی سویرے نندروں اٹھدا پیا، پہلے نمبر تے پیالی ہوٹل تے چاہ دی پیساں، ݙوجھے نمبر تے نذر بٹو والا ونڄ ڳلیساں۔ ݙو نذر بٹو گھن تے آوساں۔ ݙو کیوں؟ ہک میں نہ پاواں؟ تیکوں نظر پئی لڳدی، چندر سوہݨا ایویں۔ میں ڄݨوں اینجھا کجھ ہاں۔ ہاں، سڑی پئی میݙا۔ ڈھولا اٹا لو وسایا۔ وسایا، جتنی جلدی اٹا لویسیں، اتنی جلدی گھر ٹکر پکسیا۔ قسم نال سݨدے ہاسے رناں نوکریاں کرویندیاں ہن، پتہ لڳدا پئے ہݨ شادی دا، شادی دا پتہ لڳدے مارکا، شادی توں بعد۔ صغریٰ۔ جی، جی۔ میں کہیا تیرا ہمسایہ نہیں ݙتو؟ جی ہاں۔ ݙتو ودا رہندا وی ہر ویلے ذال کوں چاتی سائیکل موٹر تے۔ اچھا۔ میں آہدا میں مرے توں ذال کولوں ݙردی کیا، ہر ویلے لݙی ودی اپݨی ذال کوں۔ ولا۔ پتہ ہی میں کیا آہدا وی؟ کیا آہدا؟ جیلے تیݙی شادی تھیسی پتہ تے تیکوں بعد لڳسی۔ اچھا۔ میں آہدا میں کیا ذالیں کھا ویندے، پتہ تے ہݨ لڳدے ٻیلی، جیلے مٹھے مٹھے ݙو ٻول مریندے نے، بندہ دل آہدے ٻیلی جتی پالش کرے ٻیٹھا بندہ ذال۔ چھوڑ تے نہ ونڄیں، میکوں مہربانی کریں، لوک میݙے اتے کھلسی، میݙے اتے علاقہ نہ کھلوا، میں 50 لکھ روپیہ خرچہ کیتم شادی تے۔ اچھا، اچھا، ایویں میݙی خدمت کیتی رکھ بس۔ خدمت کر کر ݙوجھی ݙینہوار ہے، میکوں ایویں لڳدے جیویں سال تھی ڳیا میݙی شادی کوں، حالت ݙیکھ کے میݙی پٹکی میلی تھئی ودی ہے۔ دھو ݙیساں، دھو ݙیساں۔ ہر ویلے پاؤڈر لا، میݙی اکھیاں اچ لڳدی ہی ٻیٹھی۔ صغریٰ۔ جی۔ او صغریٰ۔ جی، جی۔ ݙیکھ، اڄ سارے گھر دے کم کر ݙتے، جیویں سیاݨی رن کر ݙیندی ہے۔ اچھا۔ ہاں، میں تھاں دھو گھدم، ہݨ ٻہاریاں ݙے گھدم، اٹا لو ݙتم، تک ہݨ اٹھی میکوں روٹی پکا ݙے، بکھ کنوں میݙا ساہ ویندے۔ اے روٹی دا کیا پکاوݨ دا آکھی؟ تیکوں آہدا پیا میں، تیکوں آکھاں۔ خراب تھی ونڄن۔ کیا مطلب، ہݨ ہتھیں دے ݙر کولوں ساری زندگی میکوں روٹی نہ کھویسیں؟ پکواواں۔ میݙے ہتھ سڑ ونڄن، بھا ہے اڳوں۔ عجیب ڳالھ ہے۔ روٹی شوٹی کیا نہیں پکدی، میری طبیعت گھر دے لوکیں دیاں رناں نہیں پکیندیاں ٻیٹھیاں، توں انوکھی رن نہیں کیا؟ ہݨ لوکیں دی رناں والا کھوہ ٹپا مریسن، توں میں مروا ݙیسیں۔ او کھوہ کوئی ٹپا خبردار، ہݨ میرے کوں روٹی پکواوݨ دا آکھیا۔ میری شرافت دا توں ناجائز فائدہ نہ چا، میں تیکوں پیا آہداں۔ اٹھی روٹی پکا۔ نہیں پکیندی۔ سویرے دی اٹھی تے کم کریندا ودا، جوان تھی تے تیکوں شرم لحاظ کائنی؟ میں آہدی پئی میں نہیں پکیندی۔ کیا آکھی؟ کیا آکھی ہے؟ توں میݙا پیار ݙٹھی، اب میݙی کاوڑ نہیں ݙٹھی ہے۔ اساں سرائیکی لوک ہوں، ٹھیک ہے نا؟ اساں کون ہوں؟ سرائیکی لوک ہوں۔ اساں اگر رنے دی عزت کریندوں، رنا زبان چلاوے تاں کھلے ہی مریندے رہندوں۔ کریسیں؟ آئندہ کریسیں؟ مریندا کیوں پئی؟ میں کیا آکھی؟ میݙے اڳوں زبان چلیندی ہے، تریجھی ݙینہوار ہے شادی کوں، توں میکوں ہتھیں تے کھݙالی کھڑی ہے۔ ݙس میکوں۔ کریسیں؟ آئندہ کریسیں؟ کہیں نہ، میں روٹی پکا ݙیندی ہاں، کاوڑیندا کیوں پئی؟ زبان چلیسیں اڳوں میݙے؟ کہیں نہ، نویں نویں تیݙی ذال آں، توں میکوں کٹیندا پئی۔ نویں نویں دی تے میں ڈھیر لحاظ کیتے، توں سر تے چڑھدی کیتا ہے کہ شاید جوان میݙے تلے لڳ تے رہسی۔ میݙی تے طبیعت خراب ہئی۔ طبیعت تے جوڑ بݨ سویرے نال ہاں اچ لڳدی ٻیٹھی، اوں ویلے تیݙی طبیعت ٹھیک ہے نا؟ اٹھی مکریل رن، اٹھی، اٹھی، اٹھی۔ آئندہ کریسیں؟ اچی آواز وچ جوان دے اڳوں ڳالھ کریسیں؟ کہنا۔ ٹائم تے ٹکر ݙیسیں؟ تریجھی ݙینہوار ہے، میں آہدا ٻیلی لوک تماشا نہ ݙیکھے، ٻہہ اتھاں۔ میں آکھے ٻیلی شرافت نال توں ناجائز فائدہ نہ چا، تریجھی ݙینہوار ہے، توں جوان کوں ہتھیں تے کھݙالی کھڑی۔ تائیں آکھے ٻیلی جوان میݙے کولوں ݙردے۔ میں تیکوں کیڑھے ویلے آکھے توں خبر، چپ۔ زبان نہ چلاویں میݙے اڳوں، آندرا کڈھ گھنساں۔ چپ۔ آئندہ ٹائم تے ٹکر پکا پیا ہووے، گھر آواں، دروازے ہی تے ٹپا نہ آوے، تیݙی آواز نہ نکلے۔ کیا سݨی؟ اٹھی ٹائم تے ٹکر، اٹھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں آر جے مہوش تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو میرے اپݨے ناں تے۔ اڄ اساں شادی توں بعد والے حالات ݙکھالین مارکا ہے کہ شادی توں بعد اگر رن عزت کرے تے اوندی عزت کرو، اگر جیڑھی عورت جوان دی عزت نہ کرے، اوکوں سدھا ہی کرو۔ اساں اے نہیں کہ اساں عورتاں ہیں تے اساں آہدوں ٻیلی عورت جوان کوں ہتھیں تے کھݙالے، نہ۔ عورت وی عزت کرے، جوان دا وی حق بݨدے کہ اپݨی عورت نال ناجائز نہ کرے۔ باقی اساں ہک جسٹ انٹرٹینمنٹ واسطے بݨائے، جیڑھے غیر ممالک توں ساݙے بھرا ݙیہدن، ساݙیاں ویڈیو پسند کریندن۔ باقی کہیں دی دل آزاری تھئی ہووے تاں اساں ایڈوانس معذرت کریندے پئے۔ تہاکوں پتہ ہے اساں ماء دھی رل کے محنت کریندے پئے، محنت دے نال نال اساں اپݨی روزی روٹی واسطے چھوٹے چھوٹے خاکے بݨینے ہیں، کیونکہ اساں روز ٻاہروں ونڄ کے ویڈیو نہیں بݨا سڳدے، ساݙے سر تے کوئی جوان کائنی نیوݨ والا۔ تے تمام ݙیکھݨ والیں کوں گزارش کریسوں یوٹیوب چینل آر جے مہوش دے ڈرامے ݙیکھݨ واسطے ساݙے یوٹیوب دے چینل آر جے مہوش کوں سبسکرائب کریسو۔ ساݙا فیس بک دا کوئی پیج کائنی۔ ملدے ہیں سویرے کوئی چنڳی جئی ویڈیو دے نال۔ اللہ نگہبان۔